عزو السلام تانا نعخم زخبركم تخاتلتنا إذا channel زينات سبورت حزنا إنا قريبنا زلنا سنين كتتعلم لو مقدام كابتيرني تبجيسو أفوسهم برون استزاز من أكلتين 207 كيلومتر ودرو زكايدن نايم بن 206 ودر جيرو دي إيطاليا بناي مدرخ عوتنا كلب EF Education هيلي بين تزازيمو أبزنا لو معنتنا شام ناي مدرخ ودر جيرو دي إيطاليا خاء إرتراوان تقدمتنا تريكسي غافريدو ناتنا التصفات إن مبل 226 ناي كلب باردياني هنوك ملوبرهان مبل 227 كمو ناي تريكسي غافريدو أمان الجبرك زي أبيهر مبل 241 درجة حيزوم بسالسان سلستن 52 كمون 10 بزخونه غزي نبيج امالا لبيسو زركب ناندرياس لكنسان سعيبوم دما امان الجبرك زابير مبل 9 ناتنا التصفاصين مبل 96 كمون هينوك ملوبرهان مبل 28 درجاتات አለው አቀጠለ ማለ አማን الجبرك زابير ب10 ነጥቢ አመበ 35 ተርታ ክህሉን ኮሎ ሄኖክ ሙሉብርሃን ድማ ب5 ነጥቢ አመበ 48 ተርታ ይስራዕም ናአንበስ ዓቀብ አብትውሃብ ማለ አማን الجبرك زابير 26 ነጥቢ አኪቡ አብ 50 ደረጃ ክርከብን ከሎ هنوك ملوبرهان دما بربعة نتبي أب 23 ترتا يركب نسعدا ماليا دما ناتنا التصفاصيون أما بل 27 ترتا كهلون كله هنوك ملوبرهان أما ب 39 ترتا يسرع تاشعي مدرخ وددر جيرو دي إيطاليا صباح سنبت كاب سابينغنا نو تبجيسو أب سيزنا زكايد وددر كايد الترقاقص زين يكونن أرتيتام أبزعمة وددر اتدنق غانتا هانيت ومسات صوتا كرئينا زورح أسلطاني أرسنال ميكيل أرتيتا صوات زبهنن زهبو إن زمسلا زلوام نتا كلب بحدست المنسيات تتصاوتي مزص أنحو نباراتا وهايدو كان بحدش نتا غانتا زهانتا أرتيتا أبريمير ليج زدنا أقاوما بمرأي أبزعمة زي بقدامي درجة كمرح دحرمسنا أب أقام وداتا غن أكتاتيلو بزت فإنت بتات مريحنتو نتا نايزا حلف عمت شامبيون أحلي فيه بيوم أبتا غانتا أدنا أبقعت كابزر أيو تتصاوتي ويليام ساليبان ألكساندر زينچينكون اتوم بأبرنز تقص كونون كلو بفلاي تراتي فرنساوي تخلخلاي كأزل علي نيروم لومي زوات حبريتا كم زنت صرو زوم كلتا بلوص أتخلخلتي كسافت أمقطمات نايز عمت كسلوفو كم زي كونيوم صباح سنبت أب زكايد مبل 36 صومن قطمات بريمير ليج أب ستاديوم إميريتس نبرايتن اتأنقد أرسنال أبتنوانجا أتقبرو زلا ممتطار اتصوتا وسانق زخونايوم أسلطان برايتن روبرتو دي زربي بإيفرتون قفح سعر الدحر مسكامو اتاني حق إيفرتون أبتيمس أرسنال زلنا قطم كتريوا إيقوم ببالو يذكرم قدم اتقطم زعبا زوم كلتا تتصاوت الزرب زلو زرباتات رئيتو زهاب ميكيل أرتيتا ويليام ساليبا مس برايتن يخون مستسعب زكاد قطم أنصار نوتنغهام كم زي ركب كأمن كلو بزعبا زي تشينكوغن زاقت ولا حانتي اتراقاقت أنقر يلن يلوم بارسلونا اجدا تلعيلو لام بأسلطاني زافي هرنانديز اتمرح بارسلونا كابتن زمص عمت اب قطما شامبيونز ليج نخيت ساتف تبينولا صنح اجدا تلعيل لام اب غداي جوزي ماريا انريكيز زلو مرمرا قصل اكو تخونه اب زقصل عمت قطما شامبيونز ليج نخت ساتف كن تفقيدوالهم بلو غراناوين كساب 2018 اب صنح عمتات نجوزي ماريا انريكيز نيغريرا بزعبا زفصمو كفليت بناي اسبانيا كفليت صربلشونا امرمرا يركبوم محبر كعس اجر اوروباون وغنو أبت قداي مرمرا يكايد مهلاوي فلاتم إذا كان زيلون كولو كاب RFEF تواتسو حمشت أبالات زلوا كوميته بس محبر كعس أجر إيروبا أتتححز قداي بارسا زحز السنة كم مخاخرن كلو إمدي كأبلو غراناوين أبت زقص العامة ودر كساتة فقاد كم ذهب تحبيرهم بمخنيات السمرمراتات بارسلونا كان نايزمت عامة قطمات ملوء بملوء كتقد مخانا أقدما بيلو كنقر قواتت صنحة حجقن اتزينا كالو كوينو لهم إذن بارسلونا عب فورتا زهب كوينو إذا كلب كاب ما شامبيونز ليج انت تقد مسحبتات كال سمان مللي ان عبو بوتاكس ان مخاله نيروم كيم كاب نابولي كسنابت يدليم أبز عمت زي أب قطما سيري إيطاليا دميقو اترا كيم كاب نابولي تفانيونا مانشستر يونايتد كتصنبر كم زدالتا قليصوم بمسارة حبريتا لا ريبابليك كامس مانشستر يونايتد كتصاوت كتور دليت زلو كيم مينجي نتيمس نابولي زلو ناي 3 مليون يورو مفرس وعل اتا كلب نمقلايو اتقبرو زلا فتنتات كم اتقاومة تقلص زود 26 عمد دوب كورياوي ناي ماكل تخلخلي ام ناي زحلف كرامات مسرح مسقار كاب كلب فنرباچه بناي 10
18 مليون يورو وعليو نا بارتنربين تصنبيرو نتوسخ كل عامታት ዝኸይድ ውዕል ምፍራሙ ይፍለጥ በመሰረት እትስምምዕ ካብ 1 ክሳብ 15 ሓምለ ካብ ኢጣልያ ወጻኢ ንዝኾና ክለባት ዝኸውን ናይ 3 ሚልዮን ዩሮ መፍረሱ ውዕል ዝብል ትሕዝቶ ኣለዎም ኪም ኣብ እዋን ጸወታ ብዘርኣዮ ቅልጣፈ ገዛ ርእሱ ኣብ ሴሪያ ኢጣልያ ካብ ዘሎ ብሉጻት ተኸላኸልቲ ሓደ ክኸውን ክኢሉ እዩ ኣብዚ እዋን እዚ ኸኣ ኣብ ናፖሊ ዝድነቕ ብቕዓት ብምርኣይ ብልዑል መጠነ ክፍሊት ንኣቓልቦ ኤውሮጳውያን ክለባት ክስሕብ ክኢሉሎም ላ ሪፐብሊካን TMWን ከም ዝሓበሮ ከኣ ማንቸስተር ዩናይትድ ነቲ 3 ሚልዮን ዩሮ መፍረሱ ውዕል ክትከፍል ድሌት ኣለዋ ነዚ ኸኣ ናፖሊ ከተወግዶ እትደሊ ዘላ ነዚ ወዲ 26 ዓመት ተጻዋታይ ነቲ ኣብ ውዕል ሰፊሩ ዘሎ ዓንቀጽ ከኣሊዎ ክትእምን እኳ ተፈተነት ፈተና ኣክሰልጥ ብዘይምኽኣሉ ከኣ ኣብ ናይ ዝመጽእ ክራማት መስኮት ምስጋር ናይ ምፍልላዮም ዕድል እናሰፍሐ ይመጽእ ምህላዊው ዝሕበር ዘሎ ማድሪዲስታዬ ፍሎረንቲኒስት ግን ኣይኮንኩን ቃል ቴባስ ምስ ደገፍቲ ክለብ ባርሴሎና ኣባእስ ዝርከብ ፕሬዝደንት ላሊጋ ስፓኛ ቴባስ ካለ ኣዛራብ ርእይቶ ሂቡሎም ቴባስ ነቲ ብፔሬዝ ዝምራሕ ሱፐር ሊግን ንፕሬዝደንት ክለብ ባርሴሎና ጆአን ላፖርታን ኣጥቢቑ ዝቃወም ኮይኑ ኸኣ ሪያል ማድሪድ ብፍላይ ኣብ ሻምፒዮንስ ሊግ ክትዕወት ዝደሊ ቴባስ ካብ ናይ ዝሓለፈ ዓመተ ውድድራት ሒዙ ማድሪድ ጽዋእ ክትዓትር ከም ዝደልዩ ዝገልጽ ዋላ እኳ ምስ ፔሬዝ እተተሓሓዘ ፍሉይ ምልክት እንተገበረ ኣብ ዝቀረበ እዋን ሪያል ማድሪድ ጽቡቕ ትንቀሳቐስ ኣላ ጽዋእ ሻምፒዮንስቲክ ንምልዓልካ ምስ ኣክ ኸይዴ ኣነ ማድሪዲስታዬ ፍሎረንቲስታ ግን ኣይኮንኩን ክብል ድማ ተሰሚዑ ቴባስ ምስ ክልቲአን ጋንታታት ሪያል ማድሪድን ባርሴሎናን እተተሓሓዘ ርእይቶ ወስ ምባሉ ድሒሩ ኣብ ደገፍቲ ክልቲአን ጋንታታት ቁጥዕ ኣላዓዒሉሎም ግምታት ወሰንቲ ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ጽባሕ ሰንበት ከም ዝፍለጥ ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ዳርጋና ምዝዛሙ ገጽ እዩ ዝርከብ ናይ መበል 36 ግጥማት እቲ ሊግ ቀዳምን ሰንበትን ከምኡን ሶኒን ዝሳላሰልዩ ናይ ሎም ዓመት ዋንጫ ፕሪምየር ሊግ መን ዓተረት መን ከናብ ታሕተዋይ ዲቪዥን ትወርድ መን ከምስ ቀዳሞት 4 ግጥማታ ብምዝዛም ኣብ ናይ ዝቕጽል ዓመት ግጥማት ዋንጫ ሻምፒዮንስ ሊግ ተሳተፉን ዘሎ ምትህልላኽ ሓይሊ እዩ ዝርከብ እቲ ፍሉጥ ተንታኒ ኩዕሶ እግሪ ዝኾነ ክሪስቶን እምበኣር ነዚ ናይ ዝሰሙን ግጥማት ኣመልኪቱ ግምታቱ ሂብሎም ኣብ ናይ ጽባሕ ሰንበት ንዝህሉ ጸወታታት ሱተን ሂብዎ ዘሎ ግምታት ምስ እንርኢ እምበኣር ግምት ጸወታ ብሬንትፎርድን ዌስትሃምን ማዓልቲ እንተዚያግጅዕዋ ዌስትሃም ካብ ቦታ ዞባ ምምላስ ዝወፀትያ እትመስል ናይ ምጽናሓ ተኽእሎ ግና ሙሉእ ብሙሉእ ስለ ዘይረጋገጸት እትግጥም በዳሂ ክኾናዩ ግምት ሱቶን እምበኣር ብሬንትፎርድ 2 ዌስትሃም ድማ ባዶ ክኸውን ኢሉሎም ወታ ኤቨርተንን ማንቸስተር ሲቲን ኤቨርተን ኣብ ዝሓለፈ እዋን ብናይ መሰመጥ ቃዕቲ ስልቲ ኣብ ልዕሊ ብራይተን ክትዕወት ኪላ ዝነበረት ክለብያ ኣብ ዝግጥም እዚ ኸኣ ተመሳሳሊ ስልቲ እኳ ክትጥቀም ትጽቢት ዝነበራ እንተኾነ እታ ቀዳሚት እትምዝገብ ሸቶ ግን ነቲ ናይ መወዳእታ ውፅኢት ክትውስኖ ትኽእል እያ ይብል ኤቨርተን ዋላ እኳ ኣብ ጸወታ ብሲቲ ክትሰዓር ትኽእል እንተኾነት ተሪፏ ካብ ዘሎ ጸወታታት ኣብ ሓንቲ ብምዕዋት ኣብ ፕሪምየር ሊግ ናይ መቐጻል ዕድል ዘለዋያ ኣብዚ ናይ ሎም ዓመት ሌስተርን ሊድስን ሳውዝሃምፕተን ስዒበን ክወርዳ ምዃነን ግምት ናብ ግምት ጸወታ እዘን ክልተ ክለባት ምስ እንመጽእ ማንቸስተር ሲቲ 2-1 ክትዕወት ግምተየንብር ይብል ሱቶን ኣርሰናል አንጻር ብራይተን ክልቲአን ጋንታታት ነዝግጥም ሒዘንኦ ዝቐርባ ሜላ ምርኣየ ገድስዩ ብራይተን ልክዕ ከም ኤቨርተን ካብ ኣብ ምክልኻል ኣብ ምጥቃዕ ዘድሃበ ሜላ ኣጸዋውታዮም ዝመርጹ ኣብ ዝሓለፈ ንዘጋጠሞም ናይ 5-1 ስዕረት ንቕዲ ኣጸዋውቶኦም ዝቕይራይ ክኸውንን እዩ ኣርቴታውን እንተኾነ ኣብ ዝግጥም ኣብ ምጥቃዕ ዲቢዩ ክጻወት ክልቲአን ጋንታታት ክፉት ዝኾነ ጸወታ ክጻወታ ስለ ዝኾነ ዝግጥም ብዙሕ ሸቶታት ክምዝገቦን ብናይ ሓባር ዓወት ከኣዝዛዘምን እዩ ክኸውን እቲ ውጽኢት 2-2 ክኸውን ይግመት ጸወታ ሌስተር ሲቲ ምስ ሊቨርፑል ኣሰልጣኒ ሌስተር ሲቲ ድሕርቲ ብፉልሃም ዝጎነፎም ስዕረት እንተጻወቱ ምንቃፉ ግቡእ እኳ ተኾነ ንሱውን ካብቲ ነቐፌታ ናጽ ኣይኮነን ሌስተራውያን ውጽኢታውያን እኳ ተኾኑ ኣብ ዝሓለፈ 6 ግጥማት ብምዕዋት ምስ ቀዳሞት 4 ብምዃን ናይ ዝቕጽል ዓመት ናይ ሻምፒዮንስ ሊግ ተሳታፍነቶም ከውሕሱ ዝጽዕሩ ካብ ዘለው ሊቨርፑላውያን ዝገጥሞም ፈተነ ግና ቀሊላይ ክኸውንን እዩ ኣብዚ እዋን እዚኣ ሊቨርፑል ሓያል ጋንታ ክትከውንን ከላ መስመር ምክልኻል ሌስተር ካድኹም እዩ ዘሎ ኣብ ምጥቃዕ ዘድህብ ግጥም እዘን ክልተ ክለባት ኣዛናይ ክኸውን ምዃኑ ዝግምት ሌስተር ሲቲ ኣብ ጸወታ ሸቶ ከተመዝግብ እኳ እንተኾነት ሊቨርፑል ብብዝሒ ኩዕሶን መርበብን ብምርኻብ ክትዕወት እያ እቲ ውጽኢት ድማ ሊቨርፑል 3 ሌስተር ሲቲ 1 ክኸውን ግምት ሂበለኹ ኢሉሎ ሱቶን ንስኹም ከ ፍትዋት ተኸታተልተና ግምታትኩም እንታይ ይኸውን ኣብ ኮመንት ክጽሕፉልና በኣኽብሮት ንዕድም